السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ اڄ آلی ہک ویڈیو دے نال۔ جی دوستو، اسے محرم دے دوران جیڑھا پہلا ݙہاکا ہئی، اس دے وچ یار میں ہک پوسٹ ݙٹھی ہے تے بڑا افسوس لڳا ہے اس پوسٹ کوں ݙیکھ کے کہ وزیر آباد دے وچ پولیس آلاں چھاپا مارا ہے، مخبری تھئی ہے کہ ہک گھر دے وچ غلط کم تھیندا پئے۔ پولیس ڳئی ہے، اتھاں پنج خواتین تے پنج مرداں کوں حالت غیر دے وچ گرفتار کر کے تھاݨے تے گھن آئے۔ تساں ݙیکھو تصویر، بڑا افسوس لڳا یار کہ اساں کیڑھے پاسے ویندے پئے ہیں۔ اے جیڑھیاں خواتین ہن، کیا انہاں دے ٻچاں دے نال کوئی شادی کرݨ واسطے تیار ہوسی؟ کیا انہاں خواتین دے جیڑھے رشتہ دار ہن، او انہاں دے گھر آوݨا پسند کریسن؟ بالکل نہ کریسن۔ انہاں دے نال تاں کہیں رشتہ وی نہیں کرݨا، کیونکہ اے جیڑھے ہݨ زمرے دے وچ شمار تھیسن، نہایت ہی غلط ہے۔ اے جیڑھے مرد حضرات کھڑوتن، اے جیڑھے اپݨے گھر ویسن ضمانت کرا کے یا کیس بھگتا کے، اے گھر آلاں کوں کیڑھا منہ ݙکھیسن کہ اساں کیڑھا کارنامہ کر کے آئے ہیں؟ محلے دے وچ کیڑھے منہ نال نکلسن کہ اساں کیڑھا کارنامہ کر کے آئے ہیں؟ یار، کتنے غلط ڳالھ ہے، کتنے افسوس دی ڳالھ ہے کہ اساں لوگ سوچیندے نہ۔ اے جیڑھا کم ہے، اے یقین کرو بھئی، اے ہک ایسا قرض ہے کہ اے بندے کوں اتنے تک موت نہ آسی جتنے تک اے کوں لوٹایا نہ ویسی۔ اس چیز توں بچو۔ اڄ اگر تساں کہیں دی عزت دے نال کھیݙدے وے، کہیں دی عزت خراب کریندے وے، یقین کرو تہاکوں اتنے تک موت نہ ݙیسی اللہ پاک، جتنے تک تہاکوں تہاݙے گھر دے وچ ایہو عمل نہ ݙکھیسی۔ مہربانی کرو دوستو بھئی، جتھاں وی اے جئی کوئی برائی ݙیکھو، اس کوں سختی نال روکو۔ اپݨے محلے دے وچ کہیں آوارہ گرد کوں گھومدا ݙیکھو، اس کوں سختی نال روکو، اوندے کول پچھو، بھئی توں کون ہے، کیویں آیا ودا ہے؟ اڄ کل تساں ٻچاں دے ہتھاں چ موبائل ݙے ݙتے ہن، تساں ݙیکھو بھئی کی پیا تھیندا ہے۔ او سارے ہک سرائیکی دی ودی ہے لبنیٰ درانی، ایسی ایسی ویڈیوز بݨیندی ہے کہ ساکوں ݙیکھ کے شرم آندا ہے۔ اور اس دا گھر والا وی نال ہوندا ہے۔ اوندے چ تاں غیرت ہے ہی کونا، نہ او میاں بیوی ݙوہاں چ ہی کونی، خیر ݙوہے غیرت کول فارغ ہن۔ تے ساݙی سرائیکی دے وچ تے کلچر دے اتے دھٻن۔ بہرحال دوستو، اے جیڑھیاں ہوندیاں ڳالھیں، اے تاں بندے کوں شیئر کرݨیاں پوندیاں دوستاں دے نال۔ جیڑھے اڄ آندے، ہݨ آندے پئے ہیں اڄ آلی ویڈیو تے۔ اے بھائی جان تریجھے مہینے دا واقعہ ہے، جیڑھا اے ہݨ ساݙی نظر تلو آئے۔ 29/3/2025، تھاݨہ دراما، دیرہ غازی خان۔ اتھوں دا ہک بندہ صابر حسین جیندا ناں ہئی، اوندی بیوی دی طبیعت خراب ہئی۔ راتی 10 وڄے او بیوی، اوندی سالی، او آپ تے اوندا کزن دلاور، اے موٹر سائیکل دے اتے روانہ تھئے دوائی گھنݨ واسطے۔ جیڑھے ڳئے ملک پٹرولیم کول، انہاں دا حادثہ تھی ویندا ہے، ایکسیڈنٹ تھی ویندا ہے۔ ملک پٹرولیم دے سامݨے ہک کار دے نال زخمی تھی ویندن۔ ٹراما سینٹر دے وچ اتھاں پہنچدن تے اس دی بیوی 29 تاریخ کوں چاند رات کوں فوت تھی ویندی ہے۔ وت آہدے کہ میݙے گھر دا صحن تھوڑا ہے، لوگ نہیں آ سڳدے، میں اپݨی بیوی دی ڈیڈ باڈی اپݨے کزن دے گھر گھن کے ڳیاں۔ اپݨے گھر کوں میں تالا لا ݙتے۔ ݙوجھی ݙیہاڑ اس آکھیا میݙا کزن دلاور تے میݙی سالی او وی فوت تھی ڳئے۔ بھئی ساݙے واسطے اے ٻہوں وݙا صدمہ ہئی۔ ناظر ارائیں آہدے کہ میں اس صدمے دے وچ ہامی، گھر کوں تالا ہئی، پچھوں میݙا بھائی ہک صابر، او گھر دے وچ ہئی۔ ݙو ترے ݙینہاں توں بعد جیڑھا ہے میں اپݨے گھر ڳیاں تے میݙے گھر دے تالے کھلے ہوئے ہن۔ میں اپݨے بھرا صابر کول پچھیا کہ یار، میں تاں تالے لا کے ڳیام تے میݙے تالے کھلے پئن۔ اندر میں ݙٹھا تاں میݙا 3 لکھ تے 20 ہزار روپیہ وی کون ہئی، میݙا 2 تولے زیور ہئی، او وی کون ہئی۔ چونکہ اوندے میݙی بیوی کپڑے دا کاروبار کریندی ہئی، اوندے پیسے وی ہن، ایندی اپݨی دکان ہئی، دکان دی سیلری وی ہئی، باقی جیڑھے گھر دے اخراجات واسطے پیسے ہن، کوئی پیسے ہی کون ہن۔ اس وقت اپݨے بھرا کوں آکھیا، یار، اتھاں گھر دے وچ تے توں ہاویں، ٻیا تاں بندہ کون ہئی، اے کے بݨسی؟ اس آکھیا، توں فکر نہ کر، کوئی مسئلہ کونی، تیکوں ہر شے واپس مل ویسی۔ ہݨ اڄ ستواں مہینہ لڳ ڳئے، اس کوں اڄے توڑیں نہ پیسے واپس ملن تے نہ زیور واپس ملے۔ یار، سارے خون کتنے سفید تھی ڳئے۔ ہک بندہ ناظر ارائیں، جیندی بیوی، اوندی سالی، اوندا کزن، اے فوت تھی ڳئے۔ فوتگی والا گھر ہے یار۔ اڳے او انہاں دے غم دے پہاڑ ایویں سمجھو ترٹے پئن۔ او کیڑھی حالت دے وچ ہوسی بندہ، جیندی جوان بیوی مر ونڄے، سالی مر ونڄے، کزن مر ونڄے، او تاں ہوش اچ ہی کونے یار۔ تے اے جئیں بندے کوں لٹݨا، اور لٹݨ والا کون؟ اپݨا سکا بھرا صابر جیندا ناں ہے، صابر ارائیں لٹ گھدا ہے۔ اس توں وݙا کوئی ظلم ہوسی یار؟ خون سفید تھی ڳئے۔ لٹݨ والا کون؟ اپݨا بھرا۔ لٹیچݨ والا کون؟ اپݨا بھرا۔ اس توں وݙا کیڑھا ظلم ہو سڳدا ہے؟ ساری ڈی پی او صاحب کول گزارش ہے، باقی اداروں کول وی ساری گزارش ہے کہ او ہک غریب آدمی ہے، جیندی اڳی ہر چیز لٹیچ ڳئی ہے، تے جانی نقصان تاں جیڑھا انہاں دا تھیوݨا ہئی تھی ڳئے، تے کم از کم مالی نقصان جیڑھا ہے او تاں پورا کرایا ونڄے۔ یار، کتنا ظلم ہے۔ اوندی زندگی دی جمع پونجی یا لٹ گھنݨی کوئی طریقہ نہیں۔ اتنا افسوس لڳدا ہے کہ جیندا کوئی حد تے حساب کونی۔ جیڑھے اڄ کل انتے انتے اساں حالات ݙیہدے ٻیٹھے ہیں، سوشل میڈیا تے ݙیہدے ٻیٹھے ہیں، کوئی سمجھ نہیں پئی آندی کے تھیندا پیا تے کے نہیں تھیندا پیا۔ سارا معاشرہ پتہ نہیں کیڑھے پاسے ویندا پئے، رشتاں دا احترام ہی ختم تھیندا ویندا ہے۔ جی دوستو، اے ہئی اڄ دی ویڈیو۔ کل ملسوں وت کہیں نویں ویڈیو دے نال۔ اللہ پاک تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ اللہ پاک تہاکوں خوشیاں نصیب کرے، ساݙی تاں دعا ہے۔ ہݨ اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔